سلام، من ایلگار هستم، مدرس ترکی استانبولی. توی این پادکست قراره که مهارت مکالمه و شنیداریمون رو در قالب مکالمات روزمره تقویت کنیم. امروز میخوایم مکالمات سلام و احوال پرسی رو یاد بگیریم. لطفاً به این مکالمه گوش بدید. Merhaba, Merhaba. Nasılsın? İyiyim. Teşekkür ederim. Sen nasılsın? ben de iyiyim. Sağ ol. حالا بیایید یک بار دیگه گوش بدیم و ببینیم که این دو نفر به هم چی گفتن. Merhaba, سلام. مرحبا. سلام. nasılsın? چطوری؟ İyiyim. خوبم. Teşekkür ederim. متشکرم. Sen nasılsın? تو چطوری؟ Ben de iyiyim. من هم خوبم. کلمه مرحبا یا مرحبا دو تا تلفظ داره. یا میگیم مرحبا که یک ذره عامیانه تره، یا میگیم مرحبا مرحبا که رسمی تر هستش. به جای مرحبا یا مرحبا از کلمه سلام هم میتونیم استفاده کنیم که همون سلام هستش و خودمونی تره. nasıl یعنی چطور، nasılsın یعنی چطوری. حالا اگر بخوایم به مخاطبمون احترام بیشتری بذاریم یا به بیش از یک نفر خطاب کنیم میگیم nasılsınız، nasılsınız چطورید. nasılsın چطوری، nasılsınız چطورید یا حالتون چطوره. iyi یعنی خوب، iyiyim iyiyim خوبم. حالا اگر جمع باشیم، بیشتر از یک نفر باشیم، میگیم خوبیم. درسته که ترکیش میشه iyiyiz iyiyiz. پس iyiyim خوبم، iyiyiz خوبیم. teşekkür ederim teşekkür ederim متشکرم. اگه جمع باشیم teşekkür ederiz teşekkür ederiz. teşekkür ederim teşekkür ederim متشکرم. teşekkür ederiz teşekkür ederiz متشکریم. sen یعنی تو. sen nasılsın sen nasılsın sen nasılsın تو چطوری. یا siz یعنی شما. siz nasılsınız siz nasılsınız شما چطورید. sen nasılsın تو چطوری. siz nasılsınız شما چطورید. ben یعنی من. ben de من هم. ben de من هم. iyiyim خوبم. ben de iyiyim من هم خوبم. یا biz یعنی ما. biz de ما هم iyiyiz خوبیم. biz de iyiyiz ما هم خوبیم. sağ ol مرسی یا سلامت باشی. sağ ol. همینطور برای شروع مکالمه و سلام و احوال پرسی کردن میتونی از عبارات günaydın یعنی صبح بخیر، iyi günler یعنی روز بخیر، iyi akşamlar یعنی عصر بخیر، iyi geceler عصر بخیر یا شب بخیر هم میتونی استفاده کنی. یادت باشه جواب این عبارات تکرار خودشونه. یعنی günaydın جوابش میشه günaydın، یا iyi günler جوابش میشه iyi günler. پس از این عبارات هم میتونید استفاده کنید برای شروع احوال پرسی کردن. به جای nasılsın میتونید از عبارت nasıl gidiyor یعنی حال احوال چطوره، یا
نابر که ورژن عامیانه نهابر هستش. نهابر یا نابر یعنی چه خبر. اپیزود اولمون که درباره سلام و احوال پرسی بود به پایان رسید. توی این اپیزود یاد گرفتیم که چطوری مکالمه رو شروع کنیم و سلام بدیم و حال طرف مقابلمون رو بپرسیم و چطوری جواب بدیم. و اما تکلیف، شما به من بگید که اگر یک نفر به شما گفتش که nasılsın چی باید جوابش رو بدید؟ اگر که این پادکست براتون مفید بود و دوستش داشتید لطفاً با دوستانتون به اشتراک بذارید و همینطور برای دیدن پست‌ها و ویدیوهای آموزشی میتونید پیج اینستاگرام من رو که آدرسش رو توی کپشن براتون نوشتم فالو کنید. روز خوبی داشته باشید. خدا نگهدار.